يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر يا كفاح. خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح. يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر يا كفاح. خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنار قلوب عباده المؤمنين بنور كتابه المبين، وجعل القرآن شفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين، الذي فتح الله به أعينا عميا وآذانا صما وقلوبا غلفا، وأخرج به الناس من الظلمات إلى النور، صلاة وسلاما دائمين إلى يوم البعث والنشور، وعلى آله وأصحابه أهل الوفا والصفا، ومن تبعهم بإحسان إلى يوم الوفا. أما بعد، أيها الإخوة أيها الأخوات، مرحبا بكم كسود هذا برنامجك عنوان في سوها الطريق العلمي إلى تغيير إيجابي في حياتك وضد علمي سن العمره isbedel wanaagsan ee qofku noloshiisa ku sameeyo. Sida introduction-ka ama hordhaca lagu xusay, barnaamijkan waa mid tadriibi ah oo ah tababar weyn. Marka waxaan rabaa wax yar inaan iftiimiyo farqiga u dhexeeya muxaadaro iyo barnaamij tababar ah weyn. Muxaadaro waxaa la yiraahdaa marka i'taa'u al-ma'lumah lil-mutalaqqi bi sifatin 'amma ma'a an-nushhi wat-tawjihi wal-irshad. Qofka ku dhageysanaya inaad siisid wacdi ama waano oo la socoto markaa talicilin iyo nasteexo wey. Laakiin tadriib waxaa la dhahaa ama tababar waxaa la dhahaa icdaa'u lmacluuma lilmutadarib bisifatin khaasa wabiariiqatin cilmiya maca tadriib cala lmacluuma watagyiiri qinaacaatin xawla shaksiya idaafatan ila taxfiis. Waxaa la dhahaa qofka tababar qaataha in la siiyo aqoon, aqoontaas oo si gaar loo diyaariyey. Si gaara waxaa laga wada haddaan tusaale ku siiyo barnaamijkan hadda annagu aan ku jeedina, waxaa la yihahdaa noloshaada wax ka bedel wuxuu ku saabsan yahay qofku suu noloshiisa lixda dhinac oo muhiimka uga bedeli lahaa, wadooyinku raaci lahaa, lix tilaabo uu raaci lahaa, calaamaadka uu isku garanayo hadduu noloshiisa wax ka bedelo, iyadana si gaara loo diyaariyey wey. Waa biariiqa cilmiya, si cilmiyaysana waxaa laga wadaa based on research, scientific tests, psychological studies. Waxay lagu dhisaa daraasad cilmiya la sameeyey oo ama cilmi baaris ha noqoto ama ha noqoto tijaabooyin xiriir la daraasad la sameeyey ama ha noqoto bini'aadamka si u fakaro la baaray. Waxaa intaasi dheer maca tadriib cala macluum in lagugu tababaro interaction. So always waxaa dhahaa waa active, qofku uu ka qayb qaadanaya, waxbuu qoraya, waxbuu akhrinaya. Waxaana ku arki doontaa barnaamijka intuu socdo meelo badan lagaa rabo inaad exercise samayso wey. Waxaa la sii socda intaa markay tababar tahay maca taghyiiri qinaacaatin xawla shaksiya, qofku wuxuu shaksiyadiisa ka aaminsan waxa laga bedelo. Shakhsiyan markaan leenahay saddex tiir baa lafdhabar u ah, waxaa la yihahdaa afkaarta your thoughts, tan labaadna waa your feelings emotions, tan saddexaadna waa your behavior, saa u fakaraysid, dareenka dareemaysid, sida farxad iyo murugo, caro iyo cabsi, ammaan iyo walwal, waxaa la dhahaa dareemo wey. Tan saddexaadna waa dhaqanka, saddexdaa qofku wuxuu ka aaminsanaa in wax laga bedelo. Tusaale haddaan kusiiyo, qofka wuxuu aaminsan yahay inuusan wax joogtayn karin, idan waa ictiqaad, li'annahu marar badan qofkan wax sameeyey wixii haddana joojiyey, marka maskaxdiisa subconscious mind waxay aamintay inuusan wax wadi karin, idan waa in wax laga bedelaataa haddii rabo qofka noloshiisa wax laga bedelo ictiqaadka. Waxaa tadriib sii dheer marka tababar sii dheer idaafan ila taxfiis, qofka in la dhiirigeliyo to inspire and motivate the audience. Markaas waxaa loo dhiirigelinaya waxa weeye to urge them, in lagu dhiirigeliyo to take immediate actions, inay sameeyaan ficil degdeg ah oo ay dabaqaan waxay barteen. Marka waxaan Ilaahay subxaana wa tacaala ka rajaynayaa in barnaamijkanu noqda mid inta aan soo xusay hadda iyo in ka badanba uu ka faa'iidaystaa qof kastoo Soomaaliyeed oo daawada, rabana inuu horumar ku sameeyo noloshiisa oo uu markaa gaaro goolasha uu higsanayo adduunka iyo aakhiradaba. Walaalayaal, barnaamijkanu waa hadiya khaasa min qalbi ilaa kulli akhin
أو أختنا سومالية وبرنامج قلبك سوغان أو هذيني قلبك قفك ستو سوماليات أو ربنا ليش نبروف كسامية وحانا كور رجينا يا إنتا داونسد إن أنا لا ألوحظه آيات من الذكر الحكيم وأحاديث من السنة النبوية الشريفة وحكم بليغة وقصص عجيبة وكنوز من أدعية الرسول صلى الله عليه وسلم آيات قرآن كريم كأه أحاديث أن السنة النبي عليه الصلاة والسلام كسو قادني حكمة ذا آد وحيل دير إلهي قرآن كسا كلية ومن يؤتى الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب إي قصوين عجيبة أو أن وحبضان كرسان دون سيدوك لوحات حسدونا وكنوز من أدعية الرسول كي رد على نبي أكسو حلني أو لغيا بقار كود إن هذا نوليغا هراء مقل إنت تاسوات كهري دون تصدح قيابود إبرهامج كانوا ككوبي هاي دي في ديغان يلا بضا ضمبابا إذن مرحبا بكم جميعا مع البرنامج وحان كوب الله بنا كو مركا إنا نقاحنا محوي هاي إسبدر ما هو التغيير What is a change تغيير وحل هذا عملية تحول الفرد قفك بلو آذن إنو كوريغو فرد مركا لان هاي هل كا وحا كوب حيا هي أذها أما الدولة لها لأنو كهل ماينو تشينجي organization إسكي غفر مانتسكا أي سمايا وحان كهل لنا متك قفك بلو آذن كا نولش سكو سمايا وي مركا قفكو إنو كوريغو من حالة واقعية حالة واقعة ومركا أكونو ليهاي غير محمودة ومركا أوسن قفكو تشعليسا غير مرقوبة وسلوك سين هاي أما هكسلو سنادنك إيمانك هكسلو سنادنك أقوانت هكسلو سنادنك ريليشنشيبك هكسلو سنادو دنك وحا أو أدونك كتر لها أو قتق لها أو سنصمينين هكسلو سنادو دنك عافماتك دين عكستها النقطة وكسلو سين هاي إلى حالة أخرى إيجابية وأفضل منها الأوريو حالتك في عن تاس أو كوناك سموي تغيير كاسو يشمل كل الجوانب الستة الرئيسية للحياة لحظة دناع إن رشا لف دبر كوا لحظة دينا حدات ربط إنا تفهنته ومهمة هموغان دي في ديغة دموي لحظة سنع وحي قفك ساعديا حياة متزنة وسعيدة نرى سكوب دي اللي ترم أو سعيدة أو هبئة إنو قاروي نرشت هدو قريميني إنو أيق استعماله هدو قردكس إنو أيق استعماله هدو بدلي نرشي سنة أيق إنو استعماله وحي كانيا مركة مما يؤدي إنجاز الأهداف العامة اسبدل كامركة وإنو كانا قفكو إنو قارو قولاشي أما وحو هيك سنين ولاشي سوي سيدا درادة وحا أوينو قفكو إسكو بدلا وحا ويي وحا أو ربي إنو قبطا أو سنقبن هدو أركا إنا يسعوتو وإنو إسبدل سمايا وي للإنسان قفكو وي وتحقيق الشخصية التي أكمنها الإنسان في ذهني قفكو إنو حقيقيو شخصية دي ومسكحي سنمدربة نكو هاي دراسة اللي سمايا قارها جامعات يالي الفرستي وحيسو صارتا dadka 300 kiba oo kale ah ba shakhsiyadda rabeen iyo waxa rabeen gaar inta kale qofka ay rabeen inay noqdaan ayagu noqon bay ay waxa weeyaan noloshooda ka dhamaataa sadarada waxa la yiraahdaa change qofku waa inuu ku sameeyaa the major aspects of your life so that you can be the person you would like to be qofka aad rabto inaa noqoto waxaan hadda ugu gudbinaa xusna marka tagyirka noocaas wuxuu kamid yahay min sunanillahi fil kawn التغيير من سنن الله في الكون ولن تجد لسنة الله تبديلا نبي عليه الصلاة والسلام أي وحا ويما يوفتي أهل اليمن مكاسا وحا دام وحا نكون نمين إنا دين تفهم وحا نكون نمين إنا نقان الدون كان مش قبله نبي عليه الصلاة والسلام كان الله ولم يكن شيء معه إلهي باءها عندنا لما تشوف وكان عرشه على الماء وكتب في الذكر كل شيء لوح محفوظك بإله سبحانه وتعالى وكقرة وحول بل طبعا أنت المحفوظ الوقر من قلم كالقري كلا أبو ركدمنا لوح المحفوظ وخلق السماوات والأرض سماوات الأرض إله أبو رواه البخاري في الصحيح تاوك وحيد دليل أتا كونك إنه بالسفر إله كصب الله سبحانه وتعالى ما أنت قدم يا سنة ورمان إله يبقى صهر أي أول اللي مانين اللي من كل يوم لله الواحد القهار إذن دام أقول بالله لي هذا ما أنا لي هاي لبلا صوح لنا ولا بلا إسبدل هو وين كونكو داعي لكن أنت أو صعد كونكو أما نرش الدنيا ذو إسبدل كوه تشوك توي سيدا هذا واحد دليل
مالنت حمينك سيزنسك سبرينج أو فول وينتر وحي الله المال كله قد وحي الدليل ويهين اسبدل كقف نورش الكون كسرعة. إلهي القرآن كسف كله فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق. إلهي وحليه سبحانه وتعالى فلا أقسم بالشفق وحان كل هرنا يا شفق شفق ومذبك جذوذن قرحه مركز على كحيوي سيد النبي عليه الصلاة والسلام وقت صلاة المغرب ما لم يغيب الشفق رواه مسلم وقت صلاة المغرب وأنت قرحه جذوذ كاسو دعموي قرآن كريم كمرك أردت فلا أقسم وداروي فلا أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إلهي وحكم دهرت قسمك قرح جدود كاس كضمي وحي علامات جدود كاسوية نهاية اليوم على انتنا لما تروي والليل وما وسق هذا أمين كمينكي يوحو كل مي وإسبدل الراد والدنيا ذا كل عي وإفتيك باتري إسبدل كصدحات والقمر إذا اتسق طيح مركو بوحسمه وإفتين صدحي طمان يا أفريت طمان يا شين طمان نغو لأنه إفتين كيساس حوق بدنه همين كي مقدس أيو إسبدل سنكو سميوه شوف ما انت بقى تقتي همين بقى بدلي همين كان ديحي بس بدل يفتين كسمي صدح لا مرحله كون بدل كاله ما كور رمي بقى اله كور رمي انسان كون مش بدلي لا تركبن طبقا عن طبق الله سبحانه وتعالى بلا ادم وهدات الانسان وحد مريسان حالد حالد كد حالد كد الشيخ اسكل تفسير كتسهيل في تاويل التنزيل لح تفسير بك شيء هلك لكن انا وحل كاميرا ناقص يسوح ويه تفسير كأمري صحابي عكرمة بن أبي جهل رضي الله عنه يا الشيخ ابن القيم رحمة الله عليه أو أه إنسانك حالد إن لقى وضعت حالد كذا كدب إنه من عروفها مر حنشر بيجاها مر عدل بقها مر إنه كشرها مر لأنه تشني مر الميرها مر ويني هاي مر وتشرني هاي مر عاف ما تقب مر غني هاي مر فقير هاي مر حنسي هاي مر بمنيه قبري حالد كلاوي سو بحد هو حالد إله رستيك سو حالد إما إلى جنة ولا من النار إذا هو حالة بعد الحالة إنسانك إلا مركو عن روف نغضي إلا حد اللي قبل الله واسبدل شوك تاكو دعي سيادة رادة العلوات تبضو إليهن ثانية كستي البرقصة كستي تموت ملايين خلايا من جسدنا ويحيي الله سبحانه وتعالى آخرين تغيغد والبي إنتاس أو سلس إنتاس أو أنق باتشركنا قد إمانا سكوك لما نولانية مركو إسبدلكو وشي كون أو نولاش تكسر على هدانا مركو إسبدلين وحا إسبدليو كلا سيد اللي هو نوليهاي سيد اللي هو فكره هي سيد هو حلوة برضه سيد هذا رادد من الحكم الهامة حكم هذا مهم كهو حكم هذا إذا لم نغير نحن أنفسنا إلى الأفضل بصفة مستمرة فسوف نتفاجأ بالتغييرات التي تحدث من حولنا If we don't change ourselves positively in a constant way we will be surprised by the changes that will occur around us هدانا نرشى نرى سيد شوكتا أبدلين سيد واناك سن أنا أبدلين شوكتو وحا نوكدين دونا إسبدل كجيسانا كدعي إسبدل كعرور تارك دعي هداد وارتاي وغان أقوان تارك رأمرين الماهي قبريك مالك قريك سن ماي لأنه وحا شيء يساه وحتى يا مريم كوالات مال هداد نركا شقيسو وغان أقوان تارك إسكيل إسكال رأمرين بريك مالك وحا برشاة نوحيتا أو تيت لو مبانا سيد راد الدقالها نرشاة اسمه بدلي كلامه إيمانك يا عبادة هدالاً هدالاً هروب بدلينه قلبك هو قل ياو إذن تشين تشيكاسو وأيون هذا بدائمه وحن هذا مركب أقود بنا قيبت أيضاً أو مهم صناعة وقفكو يسوي دين كره هل أنا بحاجة إلى تغيير أنا مو بها نرشنا وحكا بدل وفي سؤالشة Do I need to change سانا ويو جواب نتاس دلا صدر وإلا لغا تكون الشنطة أن سيفي عن باري ينسمي كدي مركنا قرآن كريم كا سنة النبي عليه الصلاة والسلام أقوال السلف الصالح إيه social work psychology sociology NLP وح الله وح علوم تم إنسان كلا يقرأ وح بدن كأخرين وحن صار صار الشن إيه طمن قضب أو حداد أو علامات حداد علامات ده مت كمدة إسكاشو وح ضب هان تسيد ولا خسر بنورش أنا حقول ليش معناه وح قارب بعد مركب بدل كرتا قارب وقت قاعدنا إيه قارب بدل بدن جهد بدن ربها إذا الشن إيه طمن كأتكواد وحوي وحان كرابا مركان مدول مركان حسنو انتا لك قدبين انا سميسا سول سيرجين نفتا انا بارتو وغلد غلنا اقاتو اهنا استداء عنا لهاتو لانه حاليا الاخلاص والصدق مع النفس هو اول خطوة للتغيير
qofku inuu nafsi daacad u ahaado waa waddada ugu horeysa isbeddel laga bilaabo wey. Kan koowaad waxa weeye fuqdaan risaala wa hadaf lilxayaa wama bacda alxayaa. Haddaadan noloshaada dhan gool kiliira lahayn waxa weeyaan isbeddel degdeg aad u baahan, lannahu haddaysan noloshu gool lahayn waa gaari aan isteeri lahayn been ma gaari oo wareeraya. صاحب كتاب كيف تخطط لحياتك شيخ ورا كتاب هو بحسين ونشر اوقر شي سنتر دكتور صلاح الراشد وقل لا قيمة للحياة إلا إذا وجدنا شيئا نناضل من أجله. نرش نضل قيمة ملح حتى نعرف شيء وين أو أهل وهل قم يسوي قف والباء الدنيا تراث يعني حلقة تجينا قول كعد أو كلير كا يقول هوي هدف كعدو سيد الأدب من الحكم الهامة وحاكم ذا انفق شبابتك في الطموح متى يرتهي إن قول سرنا رشا حيوك سارت وفي الرجولة في الكفاح مركز ويناتنا إن الدذال أتكيس أثميس وفي الشيخوخة في التأمل مركز داء نغطانا إن مركز رفلكشن سميسو حكمت صو سارتوي. إذن هدالا نرشا هذا قول هين علم اللي برتوي how to set goals إن شاء الله تعالى دي في الإيران قلاتك دوبي دوني الكميديهين هدالا بتوك في أي سنكرتا شينتي دق دقة يا تاوبا عندها tan labaad oo qofku hadduu probleem ka qabo in iska bedelo waxa weeye himmadani ah hadii waad gool waa leedahay laakiin waa waxyaabo yar yaroo hoosay inaad xoogaa bariis ka cunto wax iska jabsato maya hadday saa tahay noloshaadu waxay u baahan tahay isbedel weyn ku samayso laana waxa la yiraahdaa man cinda wa himmatun wa thaaba wa nafsun mutatallica wa sabrun jamiil wa tawakkulun cala allah faqad adraka alcula. Qofkii himma sare leh iyo naf mutatallica يو صبر جميل يستلقات يتوكل على الله فقد أدرك العلا وحكب الله تواه مسر سيد رادد وحويا وحلي هذا من ليس له همة لا يعد لا ينجز الهمم العليا حدا ذن هم بالهين حدا وحسر مجارس لأنه وحلي هذا بقدر العزم تأتي العزائم أنت القرآن كولك يقو أمضي ماذا إذا القرآن كأنا متأذ أسرية أدونك هي آخر ذا كنكذب امتحانها tan saddexaad oo qofku hadduu calaamada saddexaad waxa weeye oo qofku isbeddel degdeg u baahan hadduu isku arko waxa weeye haddaad leedahay ahdaaf iyo goolal wanaagsan laakiin wadadeedii aadan haynin waxaa leedahay ash-shucuur inaad dareento bicadam itibaac alwasaa'il alsaxiixa litaxqiiq ahdaafi miin iska ku gaarsiinayay wadadii ku gaarsiinaysid ba uma socotay goolashaada inkastoo ay ku cadigin goolashaada taa waa marka qofku u baahan yahay inuu ka gaarsiiyo intaan waqtigiisu dhammaan. أنا قصة عجيبة كسيه أو كنت سنة يسقفك هدو قول كيسة كل حين هاي ما هو البوق مري تو إشتاجه إنه دبوا بالعب نكل هذا حاج بن منصور. حاج بن منصور ومرع وإسكوب بحية كذب ملكه النوضي حاكم ككتلية وضن كأندرس مرع إذا سحر على أورنجري محمد ابن أبي عامر. محمد ابن أبي عامر وحو كسه كريكون هذا الشيء ماشي هذا نوع الجزيرة الخضراء أندلس كتال أندلس وأقول كمسلمين تكتلين ين سجاشن يلبدي هجرة إلى سديد بقول إلى سجاشن يتضوضي مدة سديد بقول أو سنة وحنا مركي أجوه الرئيس فوري لبدي نعانكها طارق بن زياد يا موسى بن نصير. محمد ابن أبي عامر وحو أهانينكو شقيست دمارك oo dadka alaab ugu gura ama mararka qaarkood ayaa laftirkooda ku qaada laakiin feelingis wuxuu lahaa wuxuu dareensanaa in niyadiisa han weyn uu ku jiro sidaa daraaddeed baa waxaa dadka qisisa la qoraha min asagoo galgalanaya intuu arkay wuxuu yiri maxaad la rafanaysaa kuu dhacay markaasi waxaan ka fakarayaa markaan noqdo boqorka ama khaliifada undulus ciddaan garsoorka u magacaabi lahaa nin sidaas hami weyn ugu jira ayuu ahaa hamiinkii dambe baa laba nin oo dameerka la shaqeyso saaxiibadiisa asaga ayaa meel ku wada casheynayay markaasi wuxuu inamay yahu tamannow oo macnaheedu waxa weeye maxaad maagantihin mustaqbalka inaad qabsataan. Ninkii koowaad baa hadla wuxuu yidhi anigu waxaan rabaa haddii aan la idmo in aan afar dameero kala gato sidaa daraaddeed meesha maanta aan ka helo laba dirham aan helo toban dirham shan dameer kiiba laba dirham qorshahaygu waa kaasi. Kii kale ayuu isna weydiiyey wuxuu yidhi anigu qorshahay waxa weeye intaan lacag aruursado inaan dukaan yar furto. Asaga ayay dib u weydiiyeen oo waxay dhaheen adigu maxaad maaganta anigu wuxuu yidhi waxaan ku hanweynaa inaan noqdo khaliifka muslimiinta khaliifka muslimiinta oo dhan ee Undulus.
نمنكي وهكو قوسي ماليان وحيدين نين حمارة أو دمير لأه أو يطمح إلى الإمارة بقرطوية أو هنقل تاقية وأرن مستحيل أه عمل أموقت إن لقار إذا منك أنت أسكت ديسان هاوشاس إذن كوحي لمحات ربطان إنا إذن قبتو هدان نقضى بقر كمسلمين تي أندلس نين بهالو وحي أنيقى هدان نقضتو وحن كاربا قولي وين إيا بير وين إيا فرضو وهكوسين يا وير كي كلو هيه كي كلو حيرة أذيك دمر لها هداد بقر نغطو إن تاد أنيك دمر روها إيو حرتو أو إيو تشيدو وحات لها دعوا بين لودي وليك وحي بقرتو نما قارميس حاجب المنصور همين كاسو قوان قاري لأنه وحو يقين سادة وضادة وحيو أدميرا إن إسان بقرتو نما قارسيني دميرا كيبو قضي وحيونا كفرت الدكان يرى أو ككريستا الباب كما دحتو يدا مركاه وكتلين خليفة الأورنجري المستنصر بالله وحو مركا قولك او استعماله انو وح يركو قد قضو لكن ملتبر بروبوس بكاليو ودناك لو بضنبو استعماله ومحا كمدا فرق روح بضنبو يقاني حاجب المنصور سيدا دلادة بحال دها مصحف كولي اخر سنتري اساق عن تساكو قرأي فرتي ساق روح بضنبو هو استعماله اسكيلس قفكي ربا ورقد انو اقرو محتو يدا وعوضو انو اقرو قفكي ملحتو يدا كترسان ربا انو ميالح ادر سدنا هداي سمر نهر قد بحر النقر إنه أقر شعر كي أدب كي عربي إنه كفعنا مدمر كساه كوشا قيساني أو الله برتي أياح صبحي إسلام لورنشري أو خليف كقبي يا قراء بهاتي مركا سالي ورنك هل كان كل قريه وفرت قروح البطن قراء أو عربي كي قان أو أدب كي شعر كي قان ما هو يار سيدا سمع لحتو يديك صوق لسه أمد جديد وضدي كوباد وصوقها إيان مركو تشوغي إسلام تقوحي كو أمانتا إنه يهي نين فرق روح بضان نين عقل بضان نين كرتب بضان نين آمن الآن سيدا درادت با خليفك وحي أمك عابا وكيلو ولي العهد ويل يرى سوكر يأسود علي إنه أحل سهرناض وحي أمك عابا زكوينك إنه قيبية وحي أمك عابا نحلك إنه قيبية إيها ولا بضان وكذا مركي قد ما يسوح أمك عابا خزانة الدولة لعقت السكادة وحي اللي يقال إنه إنه رقالها الدولة دمامر وحا مركي وسيدا العسي أمك عابي إنه نغضى قسم شرطة بولس كورنينك هايست أسوغو بولس كودان هايستا يا وحا جيريو دي خليفك المستنصر بالله ماركو دين تاي كدب وحو كتاي ويليار أو كوبي تومان إلا بيتومان سن جير أها يا نير ريو زوزار أها يا نين كالو غالب لأورنجا ساقن إيا إسلانتي حاجي ماركا وحو سمي نين كالو زوزار أنا جير أحسان بو هاي حل كيبو انت سكاش كوي كالا سمي وكاقا غالب كينا ولحي دي ديبا ويل كين حبزي قولو كاليغا سيداسو الدولة دي أولوري labaatan iyo todoba sano ayuu ka talinay wuxuuna isku magacaabay xaajib oo ah oo yaqaanin qofka dawladda maamula al-Mansur ee loo gargaaray 27 sano uu xukumeeyay Andalus waxaa lagu tilmaamaa acdamu qaid acdamu haakim fil Andalus ala aqlaaniki ugu weynaa saddex xayabood awood tan koobaad waa ninka kaliya 27 sano uu ka talinay gudaha ammaan ka dhigay on meel la fawdo ka dhayn ku tan labaad بس بلارنتي او قبض نيد بو غارسي يعني قرك فرنسا كو دواد بارشلونا اي ليون اي مغالوين فرا بدن اي لا قبسدان دب سو علي سدا درايد و اس بلارسي اندلس اس بلارنتي او قبض نيد خيلغي سوي تن صدحاد حضارد اي هرمر دقاله اون ادي هين ايو سمي وحيابها وقتو حكم دها بريتش كو وين اما بوندودا وين اي قرطبه او سيديتن كن او درهم كل استحلقة إلا هدان لسان هموغان كن يلا بدي بقول انت حاجي منصور إلا هدان ما لسانت يعني إن كبضان كن يتومن يكوسان يا لسانت وحابها أقول لسي وحاكم ذا وأدو بلاري مساعدك قرطبة أو أها مساعدك ووينا حلقة مسلمين وحابها الحسا وحاكم ذا مركو مساعدك بلاريني إسلام قري يرلا هيد بالي قري هلقا قدو ملكا هلقا سيتر إلا شنيت بيكولا هيد marka waxa tiri shinnidaas in guriga la iyo rakib maaliye limay markaas uu amray in la rakibo shinnida xataa loo sameeyo taasna waxyaabaha uu qabtay waxa kamid ah message-ka uu balaariyay idan waxa xusid mudan marka intaas dad uu anfacay iyo intaas uu khalqiga uu u taray iyo diinta intaba hameen buu go'aan qaad waxa laga yaabaa aniga adu hadana aw go'aan qaadan ina intaas kala anfici karno soddon sano kadib buu marka wuxuu u yeelan nin ciidankiisa kamid ah wuxuu yiri intaad suuqa tagto labadan inoo magacyada leh bal meelaha dambeyrada leh kale ka soo raadi ikee nimankii baa loo keenay ayagoo naxiyo u baqayo wax moodan u xirayaa
مركي الله كاني يل ما يقرن ثم قرن نام يده وانا كم مغلن لكن هذا ميال انا كهر عنا نعرف وحي في محا عصاني سامرك كي هرو يدي وحي يرمحا عصت مركا بسي انا وقري خلصي بير خلصي فرض خلصي كي كل يمحا عصت مركا بسي اميرو واهل ماما ورما اهل ماما من الشيك بي اسكع في اميرو ورع فين ما يشيك وحا عير هداد خليف نغطى اذو تميري وتشيدو بين لو إلي فافعلوه كفلو يري ليعلم سوء قادو أن الله على كل شيء قدير حول بينه أقوله إنه أقوله الله سبحانه وتعالى تهذا موحى ليه كرنا حاجب المنصور دعتكم أهين أما عدالتكم أهين إنه كحكم لكن قصة أنا ذا وحنا وقد لنا وحوي حدي أد قال كوكو عدي لكن أدرى إن سنت أنا وضدي هينين now it is the time to determine a change يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح قضب كأفراد اي هدي قفكو اسكو اركو اي تهينولو شيسا سيد دك دقا انو وحو قبدلو وحالي يرادا القدرية ومعناه ذو اتهي قفك انو قدرة دمر والبقى ذايو اصوى اصوى قبض فرسمي هل الجملة هل كان له علمو سلف سالي عرنجلين التركو على الاسباب قفك انو اسباب تكتغ او يرى قدرة الهي وحب السوية معسيو والتوكل المطلق على الاسباب ينقف اسباب تآمنه ان ايقو مرو بالنتيجة سوية عنو حلو شرك الهي سبحانه وتعالى بالنتيجة سوية لكن أسبابته إن كتبته مرة لما أقلوي الدون كوله وجعلنا لكل شيء صور ما نعرف عدو لا مثلا خصية وضعت القدرية بصابسة ويل حروة بعشيخ كتب كأرتنتين قالت شو يدي بعد تبضن يلاكم ما كو آت بعضي يوهر الشيخ أنو كتبت أنا كورة فاي واسكت جمال هذا أرزاق ضانني هي يسكبها وافصة من الأصور مرة بنانا صحراء وصبحها شمبر لولا قربت كتشون أميليا أسوه شمبر كي أجمر يالو شمبر كان سير مش أقول نوي بروح أوي من الشمبر كله وعاف ما أتق وأفكر عن تقوى سو أسوه لما كو أفكر وصار عن تذي كيك الأفكر على قاعدة يورعنا حلو الشمبر كي بسفان في لي وحي إله الشمبر كعاف تشابان هلك كقو ذي سحرها أنا قالوا كتاب رعنا ويقو ذكر وصلاة شيخ وين وحي يوم حاكم ولا حس أدي تري ما الشيخ ساسا أركي ساسا وصلاة وحي ريا تلميذي لماذا اخترت أن تكون الطير الكسيح ولم تختار أن تكون الطير السحيح؟ ما حاو دورت إلى نقطة الشمبر كتشبان أو دورهم إذا نقطة الشمبر كعف ما تقرب إذا نو قدرت وحوي وإن نقطة اليد العليا خدمة السفلى أسباب أنت لا تماطو هذا وقفك واحتر إلى نقطة هذه وقفك وحسو إلى نقطة وحا أخو بعض الإخوة كشيكي قصتك العادي كوي لما نبى حكومة من قدرت ده أنت قدرت إلهي أزاغ المربك وكينية يما وانا حضر وش قيست مركز سميت وحير ما هو بتاعنا مير له بيوك يعني ها وحير مركز شقيسة ما يمسات بوب قلبه هك لاب نو قلب مسات كوري بمرس جيسة صدح مع المود مركو كتير النفط كده عادي وعتارته وده مرة بمسات كي عنط لك مركز سالي مساكين من توكتي مسات كي هلاقي قاعد عنط مسات هلك سالجي خلاص كيبو مقل مركز وحير مركز دماني كي وحكي قفة كشر قلبي محل أول لوين سوى من ينقذ وتو تعبان مركز سبحان الله محاك ولا علي ما هو الله يو عن تمر بتها ها عن تدي بالوك عن تدي مركو إنه عرب الله أبي وحي قلت لهم قلت لهم قلت لهم محاك ترى لي قلت لهم ما حوي أزاء الله وأنا أوضح هذا حتى إن هذا حد عيرن هات إذا نوح وهي أوف قبل آذن كحرير رباه إنه أسبابته لي مال حد هذا مركز عرفت النفط هذا أنا وحب بالله وقلت رد إلهي وحي وقالتها قلت رد إلهي وحكمله القدرات التي أعطاك الله قدرات أذيق اللوسي قدرات إلهي بكمتها يا قدرة إلهي كان بحسنا وما تشاءون إلا أن يشاء الله إلهي بعد دوني إن عن دونه قلب كالشناد على مدى وحوي الحديث النفس هذا تسكو أرهتو إتنا تبدل قصة ميسا الحديث النفس السلبي الذي يؤدي إلى عدم التقبل الذات هذا أرهتو بوس نيجاتيف لنا تسكو الحديث أنا هو فاشل بان أنا هو حمق منكرو أنا وقتي ما هو يستنكرو أنا وحرير في عمل سمين كرا عروت إذا مكو رين كرا إسلامها سفع ولا ورغم كرا هدا أن وداد أحي هدا أن قبلها وداد كي سفع عمر هدا أرغت أدو سائس كل حالي ولو أمريكا كلي قاعد أحي وحي دليل أطاي سالفي كونسبت مسكحة آمنات عقد إغاد كاو إنو مركز سنة أكتفي أحي وحا كرا كم إذا تا
حتى تباصت في سكول هذا الشهر لكن أقدرته مثلا أنا هو تشعر أن القرآن كبرته لكن مو حكو حما ما هو ذكر عقلي لاغو subconscious mind مسكح هذا وح programs behavior كا بقن كا ورن حكم تاو وحي دوبي ساعة تضمع أو أه أنا وح مو ذكر تو صار بس سنة بسنين حدا قف حد أنا كبره مرني وناس موي أخيار أو صالحة لكن هو بخير مسكح هذا وح كل شيء سبب بخير سيدة نادد كو حنكود رجلنا يا إن هاد ستوب كو سمايسو وح الله وح نيجاتيف أه أو مسكح هذا سكول هذا كو من دلالات حدا تا عرقتو مركب بوستيف كو بدل مايا أنا وقتي وا بدلي كرا وقتي وا مامولان كرا قولكي وا قاري كرا وح وا تشوكتين كرا وانا على مدى أقوه رئيسة أيضا مهم كا إن غفكو جنجي نوليش كو سمايه تلي حد وحوي أو قف كل رشي سنة إتا إنه تشينج كسمة وحوي الحديث المستمر عن الآخرين حدا على توقفك إنه ما ترون دتك كور رمادي هي الباو حجري هي الباو حقبتي حطو قفك دتك كم مشغول سين هاي معناه إذا وحوي إنرجي أود يا وقتي يا تايم بكوب حنا يا وحن من نيم سيدات تردد وحلي رهدا العقول الصغيرة تتحدث عن الناس والعقول المتوسطة تتحدث عن الأحداث والعقول الكبيرة تتحدث عن القيم والأهداف السامية العليا تتك اسمايل ماينس عقل غير ما ترون تطبو كورام هي البوحية هي البوحية عقل غير أحد حاتك أو حكورام عن الأحداث دعدوين كأدونك أدونك محاكا دعي أدونك محاكا خريمة أدونك محاكا سعود عقل غير سراو حكورام أهداف عليا سيدا إله تقي كن نقن كرتا صالح كن نقن كرتا سيدا مسلمين تأمر ذلك هيوم بين كحوطة كرتا سيدا قويس كوصل كرتا قويس very successful سيدا قارشة كوجار كرتا قال لها شهر يا جماعة سيدا كوجار كرتا وحوي بكهال يا سيدا واحد حلقة لو تي كرتا إذا أنا هدد على مدى داس لي رهاي وأرجوك تشوتشي and then بدل ما شاء الله على مدى تدوات وحوي الفشل المتكرر في العلاقات حد يقف إيكو صار نقطة إنه فشل relationship كاسو هنقدر كواردك كعرورتك كحاسك خاصة الأسرية تقويسك دراسات بدون اللي اسمها واحد عايز جامعة ما كان يجي من توبي وفرش تقيف في social work سنة في الصورة في واحد نسي ريسيرش واحد ريسيرش كاسو عدي بقول قف بي واحد بارين عذره هو وين قبل دي كرده معان يعرف كلا فرق بدن واحد أجهدين تضوعتني أفر كم ده إني دبعت قويس هايستي أما إني فرين إني أنت صور هرس عمره أما أنت دبعت بدن أما محكمة أما حول إني مريم عارين سامين بدن عارف ما تقفك فيزيكلي إيموشنالي ودر قفك درين كيساء أنت هو بربور نساء وبالذات عبايس آخرين هو بربور نساء إذا هدو قفك أك حريرك سي قويس أما إنه هلاسين هاي أما حريرك أمتك أقول لي هنا أيضا هو على مد أول يرسى إسبرد دكتور نوشن كوسامي تنسى ديالات وحوي توقف التثقف والقراءة قفك هدو كاستاغو إنو وح أخري أمان وح كرسو الشيخ اللي دكتور فضيلة عائد القرني صاحب كتاب لا تحزن اسكال كتابك همورج أبحي متابعة عجيبة رائعة وحلية متى توقفت عن القراءة توقف نمو عقلك مركا استاغته وحال أخريسو عقلك كوريتانك سنكاسكو استاغ سيدا درادت بعض الإخوة متك من المعروح صامرة لأن آد هو مشهور صار إنه رجعته وقولي قرب رجعته وهو حمق عيسى مركز وحي يري يا خادم الجسم أقبل على الروح واستكمل فضائلها فأنت بالروح لا بالجسد الإنسان قف كشرك أخذ مني يو شرك لو أخذ مني وحن معه لكن أوفر فوكست أصي أنا أكون مشهورش وح كرنا هالماتو عقلي هالماتو ويمت له هالي كشرك أكون مشهور صنو فأنت بالروح روح ذا لا بالجسد إنسان إنسان لما يسمع حكوته أقل إيه الروح ذو أيقنا قراءة قراءة يأكل عيسوي إن كان بنا صدح بقل أو تشير به كلمة القراءة هي مشتقات كلمة كفر عمي قرآن كله شيء يقول كلمات أول يسود قال واحد عين أخرين يقلن هي علم إذا تحسنا وعلامات كله أو تشينتي قف ويرس فحن كنا صاير نعمل كحكمة من الحكم العظيمة أو يسكر لي دكتور طارق سويدان صاحب كتاب صناعة النجاح كتابك وبحيي سمينت الجوش والحكمة كلها يا من يريد اللؤلؤ فعليه اتوان الغوص
ومن يرد تخليص نفسه والناس من اليأس والخمول فعليه إتقان فن النجاح. من يريد قفكرة بقى اللؤلؤ لولك الجوهر تكو وقال سن قفكرة فعليه إتقان الغوص وأنو برتا وغلب السفع عن برتا سيد الله لنبض بيها. ومن يريد قفكرة تخليص نفسي نفسي سأنو كفر فرو يو الناس ضدك كلابا من اليأس قوس يو الخمول عاجز يفشلنا فعليه إتقان فن النجاح. وأنا برتا فن أرتسك وأن فن اللي برتو نجاحه كدمنا مركزات صناعة النجاح كارك تام. يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح. يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح. طيب إذا نقص الدوان قيبتي لبعض أنا كسو تشيرني علامات أو واحد ويحن مؤشرات تدعو إلى تغيير عاجل علامات حداد سكو أركت علامات كواحد يروح كسو أروريني بوقت السايكولوجيا وحن كسو أروريني دين الإسلام وحن كسو أروريني علم والب أوقفك بالآذان ككهلا ويحن يوافق علامات دي تحن كتير السجالات السجالات واحد وين مركو قف مركو أركو الفشل في إدارة الوقت قفكو إنه كفش الوقت إنه ما مش معناه ذو ما هن إن إذا أجي وقت إنه مهم يتاك هذا الماي قف كستو مسلمة كان هن قف كستو برغام كان قطعي أما ضاونية وح أجي وقت إنه مهم يه لكن هذا أنا أقون وحلو يقانو تايم مانجمنت سكيلز هذا أنا أقون تايم سلام ما مش وعلم اللي برتو نينك القريب بوجل إلى هذا how to achieve your goals Brian Tracy بوح لي هي ما أرق successful man and women on the planet وأن أقول how to manage their time more effectively and easily. و essential for every major success in your life. لأنه تايمك وقته وإمرك رمضة. أمير الشعراء أحمد شوقي حلية دقات قلب المرء قائلة له. أفكى قلبي سكراعي سوحي أقول هذا إن الحياة دقائق وثواني. نرشو البرقسيو يا دقيقة الأول. فارفع لنفسك بعد موتك ذكراها. نفط هذا حسوس هذا كرقاد هذا وقت كفى أي سنة فالذكر للإنسان عمر ثاني حسده وعمر لبعض لأنه هداد براته سيدا وقت الله ما عمره وحنقوصه أورورنا يا سدح فايدة مركا كوباد it increases your productivity وحي كرقاد يسا وحسو ساركا علمي وحقشقه من عوال بأي حرير بي تان لبعض it decreases your stress level وحي هاصل إليسا ولول كي استرس كأدريم because خوفكم مركز أقوى وقت سلام ما مشو وحي always دريم feeling of overwhelmed by tasks وحيني كبتين إريدي إريغا سلام ماشي كبحي most of all you feel that you are in control وقت قال أنا أدو مامران سلو كامين سوي تامرك وحي سائد ساو وحلو يقان صرف استيم قفك هبي نسك فرحدة إنا دريانتو إنا نرشا وسيونا سمسعوتو مهم مدة وقت يقول له سال له كفى إيديشتو سلف الصالح سف عن بيفهم لأنه قرآن ككريم كاهو بقوقت يسأل وهل أبو بكر رضي الله عنه وأرضاه مركو سيد من الدردار كعمر أسي وحكم ذها اعلم إن لله عملا في الليل لا يقبله في النهار عمر واحد وقعت إليه يقول له يا عمل همينك وسمعنت أقبلين وبرايورتايز إن ما أنت عمل قبلت همينك مقمت وأن لله عملا في النهار لا يقبله في الليل وصية أبو بكر رحمه الله عنه إلهي يقول لي عمل ما أنت همين كسان أقبله إذن حتى أرت وقت يعني إنه لوميو وامد أقومه يمسوي أنت أرين كحرا ما أن تتك مسلمين تكلي ويستجع إن يقف أنت لتش ولا أما successful people وحويان يعني they value their time wisely أدب أقيم وقت يقول مثلا بذا psychology of success big ideas for real life وبوغنا سنة عجيبة وأنا أقول لك أنا أخي صوت وحلية It's only when we truly know and understand that we have a limited time on earth and that we have no way of knowing when our time is up we will then begin to live each day to the fullest as if it is the only one we had وحلية هي
It is only when we truly know, مركان كلي أغانو أن سيدبا أغانو and understand it and فهنو that we have a limited time إنا حيثنا وقت ير نرشان با on earth مركان سا أغانو هدانا ما أغينو وقتنا مختلف حلو رماني سيداس ما دام أي تهي وإنا بلونا ماني والبينا أمنورانو إنا تهتي ودميسي أنا حيثنا شوف قف كاسو وفكري وقت مهم جيس إذا وقتي ولا قفا إذا استاهو يا تايم مانجمنت سكيلز هذا أنا قوانين وفرصة إنها تشنج نوشا قصميس قالوا كالسجالات على مدى أو أحقفك هدون ليش تكبدل يا وحوي عدم التحكم في الذات هدو قفك آمن سي هي نوشيس إنه كنترول كريم لأنه مفتقر الحكومة اللي هاجو وكي ستون فور إفري سكسس وش القرآن كده يحب الليل وأما من خاف مقام ربي ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى ونهى النفس عن الهوى قفكي كن هي نفت هوى جنة لا يقول واوي إذا نفت على الحكومة ووحونا كسن لقو حكومة وسلك قوشوي سيد رادد بع عمر بن الخطاب رضي الله عنه وانو حسام رأي إن مرؤوس على ربنا وشعير صوقت مركز يصير محارب تصير شعير لأنني اشتهيت واتش على استيل بكاس حكم العجيب يقول روحي أو كلما اشتهيت اشتريت مر والبقى تعليس ما قلت هوا إذا نفت هذا وح والبقى تعيش هاي إنها تكيا شما ومسؤولية وحال رح سير دبا المسؤولية هي أن نتحكم في تصرفاتنا وسلوكياتنا ونوجهها بناء على قرارات نابعة من المبادئ الصحيحة والقيم المثلى وأنا نفت هذا كحو كنت هو principle أي سمرنا جبين كريم أين وحي تعيش هاي أرى عنه يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح يا خيول الهمة حلقي بلا جناح فخطانا إن سلكنا رحلة العمر كفاح قضبك تمناد وحويه هدا سكو أركته دقن كاس أما علامات دا أي تحسي دق دق نولاش أنا حوق بدشو عدم الالتزام هدا هذا الشيء تشوك تينين هدا دوحة والبنتات باللوضة دحدة وقت أغاقضه أعظم حكمة في حياتي نرشي وحكبت حكمة دوين وحكمة دان لا يوجد في قاموس النجاح إلا كلمة واحدة الالتزام رغم الصعوبات والعقبات حكمة داسان ما لن ملكو أركي نرشي وحكو سميس بدل وين قوش قاموس كيدا هدا بارتو وحيات كيدا هيدا هالكلم ومحيته إن شيء قال لك شوك تيجو عقبات كسته يعوليس كسته كهري مال وقت كسته. سيدا دراديد بحكم الله وين وحكم ذا الفرق بين العظماء وعامة الناس هو عنصر الالتزام. فرق يقول لي حيدتك وين هرأمري يدتك اسك عادقة ومدة جود أفريجك وإن وحل شوك تيجاوي. إن شيء قال لك دائما وين عوليس كسته كاسه وجهه. هذا هو الفرق كاسا والحيوي سيدة دراد بن نبي عليه السلام وحلية أحب الأعمال إلى الله أدومها وإن قل رواه مسلم في صحيح عمل إلهي وحلية وتشعلية كلا الدائمة في إلهي وتشعلية كلا الدائمة هبي يرادة سنة هداد بلود الدائم قرآن هداد بلود الدائم سكول هداد بلود الدائم أنا وكهل ما حديد عن أمرجنسي أم حنون أم دباتوين لكن إمس الشيء وأدو ذكرتي بعضا وذن إميسا الشيء وان وذي دون وذي كرنو مستقبلك بالغاية أن أتكتشوشين إذن فرق وحوي إن شيء قال للدائم والغو أتكيستو قف كستو أغ سكسيس وحكا قرى نمباو حقري بوغو بحي 1000 principles مركاسا واحلا ويديه كان أغو مهم سنوشه وحير إذا ماستر كيغو وسلف ديسيبلين إن أشيء قد بلو ذي تشوك تيسوي ننكا قري بوغو بحي The Power of Self Discipline بران تريسي وحليه It's the ability to do what you should do it, whether you feel like it or not. وأود إن القبطة وحي أهدنا القبطة أما تشعلو أما هتشعلان علامة داس مركوة مهم حدا تسكو أردت إنا شيء تشوتين السنة وحدو بهات إنا إسكو بدش سيدا درادد حدا أدر بتنا أدبرها تسلف الديسبلين دي في ديغة صدح أدبان أد وشر رحينا لسعو إذا قلبك كوي تمناد وحوي التأثر الشديد بآراء الآخرين قفينو كسا مومو رأي ذا فكر ذا أمدك الأساك الليلي تاو حيث تسنيساهو
قفكو سلف كونسبت يس انو ضعيف يعني فكره دو مسك سك هاي سك هاي اسو اذا نو هادو قف دو وانا كسي هي قف انو وانا سين سكوارك تقول لو حنت هاي حنت دي تشبني سا ما انت دو واحد انو انو ولا سنه تامر وحي كنتو سين تا قف انو باه انو برتو واحد هادو سلف اويرنس هورتا اسو انو سو غايدو وسمك هذا تكون سامون نيكا قري بوغل هذا ذا 7 هابيتس اوف هاي افكتيف بيبل دكتور ستيفن اركوفي وحليه حدي يقفك ضدك اسكدح اكو سوشيال ميرور ضدك سوى اركان وحي كدغ انت قف تياتر جوجا او لايرك اي واسك دحاكيا واد وريري سلا نقف وح بو شيء اذا تا هدا اد كو سامايسو وقف هدو هل يكون هي مانت انو سامايسو هدو هل في عنك دهان اد كو سامايسو وحي وباهنت دق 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 وباهنت هي حق سلف كونسبت قال تن لبيه تمناد الشعور بالروتين القاتل قفك انو دريمو ان الروتين نورش كتيرو عبادة اللي بتقدروا دانسان واي وقعك صلاة وحمانو بلاس كسامايناي حدي مثلا تهي الشقة هو أركو مانو بحصانو نغني الشقة هذا قبل هتاي تهي قبلها تريني كي مركان سميني سنة هذا الصور في الحديثة إن بضل قبلها كما تحي إشي يعني قولي هاو شتا روتين واركان إذا هو مين شغف كتنتي وبهي لكن هل فكرة تاعم كسيو أو إن بضل نرشد وحكب بدا شيء لقال رأي أبقى أركو دان ريتتان سمنار لانسو سعودة ديوغو كهالي حداد روتين دريانتو وحا أغنهم سنقفكو وحاوهي إنو بدلو فكرة ده كدما يسا عمل كانيتيس مثلا هذا روتين كوريا او سماينس او شغاله كوريا او سماينس ان هوش كوريا ما دام قبرت انا سماي اما هذا انت له حل شقي وحويان معنى بدل مال لكن هذا او سماينس ان انت هي عباده ان ادو نفته او شقي سنس ابتغاء مرضات الله ان اله الجلاد جالس ان انت هي لا جس الحالات كتريس وحويان مركز اعتقاد هذا بدل شيء روتين كمركز بدل سو حلها تتحول الاذى العذاب الى عذوبه وحي عذابك اتكاف بدل سام معان سلاد عباده كل ودنا قفك وان قدر ما معان اي روتين نقوم اذا نوصل نعكس ثاني قد ده روتين عرفته وات تايم تو تشينج تنسى دحيه تمناد وحوي الجديه الشديده وقله الابتسام قفك هدو مور سيريس هي مر وربه او وصل مركا قفك وح ابتسامه يا وح فرحه يا منه وتيس كم قوم لانه توحي دليل وطه قفكو إن فكر كيسو وتشاؤم كنيجاتيف كوكوباتيوي رسول صلى الله عليه وسلم كان يحب التفاؤل ويكره التضييع باسيس ونعبا خير كان وجه حلاوي إذا ابتسامنا نبي عليه الصلاة والسلام هو صدقة تبسمك في وجه أخيك صدقة 30 سنة واحد أقادم أفر يطمن عذر إن إسمائلكو دوقوي هاي وكمدي هاي ضغط دمية وكمدي النافة وكمدي هاي وجه تجاعيدة أما تجاعيدة كونعوي إذن عائشة محمد رضي الله عنها كان رسول الله صلى الله عليه وسلم بساما من وحوها بسام وحمر الوجود دائما كذي فرحة بضمه إذن تحسن وعلامة دي تحت مناد يقفك تسيسي إن يتهدد إنه نشط قسم هذا الأسبوع أركو تن أفرد مناد وحوي القسوة وفقدان اللين والرحمة للآخرين قفك هذا الأسبوع أركو إنه صنع حريص ومدق وعي هذه مسلم إيمانية هذه قفك إيمانية هذه قفك دعوامية هذه قفك فاسية ما بكرت شعلها أرنت هاسو وحقترت هذا اللي هو نبيك عليه الصلاة والسلام حكوي إنك يا يعني ما هم مبروك أنه محاك وصوا هيك رهدينا حريص أقلب على سيبي نحريص تقوى وحوين سيد رادد بنك لها جيم رون إيه قريب إسكاري بروغرام كلي هذا The Power of the Ambition في الليه لايف كوا وث وايل قيمة لون شو لاده If you care ده قدرت كأد كأد رجال سيبي وحوين ويقفها ضد رامو إلى أن حريصان يسوي قالوا كشان يتمناد وضمية على مد وأقف في نسبة الوحوي العجز والكسل والتأجيل المستمر قف إنه ده معاجس إنه ليزي وسكوه هذا إنه procrastination دبوا ليه حلا وقبلها وحلي هذا ومرض وشره هذه قفك ودبوا ليه النبي عليه الصلاة والسلام مسلم كبر في الليل احرص ما ينفعك واستعن بالله ولا تعجز رواه مسلم في صحيح كد ذا الوحي كون فاعل إلهنا ترسى هنا عاجزين لأنه صاحب الشعر كلية أطلب العلم ولا تكسر فما أبعد الخير عن صاحب الكسب محا خيرك كف وين بضم كف وهسي بضم مركو وهسيدو نبي عليه الصلاة كسلك مر بو كما قلت لا. اللهم يعذبك من العجز والكسل والبخل والجبن وضع العدين وغلبة الرجال شن إيا تمنك علامة بل أنصو حسني وحي علاموين كوا كراتير لكن كوا كوا أهمهم سنصو عرونيوين هذا أنت بضم سكيش أما الله لك ماذا إسكاش وحان سيدك ديكو دي رجلانية إن البروغرام كالالات يديف ديك صدحات بلا سعوته أو الشرح دونا سيدو قف كنو لشيسي سيوانا سيمو بدل تا وحان كرير مني إن كرقان وصلف أويرنس
قفكو إنو هرطة بلس أقاعدو وح أمريو. مركا أقود دميان ولا عليال وحان إذين دافيا حكمات بليغة أو آهدو حيال دير أو إسكالي هاي شيخ العلامة ابن القيم الجوزية رحمة الله عليه وحكى له إذن كغتغيا دعاء مأثورة من النبي صلى الله عليه وسلم دعاء النبي كسو أرورتي والنبي مركا أو بري قف كاستا ومرق والول إيا تيرانيو إيا حالات أدق أي سو وجهدي إنت آن سأن دعا ذاس إيا حكمة دا قيمها بدن إذن دافين وحن أرجينا قفل بو سودغا استي برامجتك إن يكون دي رجاليسي وحيامها حسنة وحكم إذا إنو نولش دقو آمو عصب قاتو ومركا وحوين كبدلو إنو هدف نولش أدك سادو إنو وحو بلابي تشوكتيو إنو مركا نولش يسي غوص أو امتحانو وحاولا ليا دمانتي أتاينا نوغانو نولش نظو were the products of our decisions, not the conditions. قو آمدان قادنو يا كم مهمسن دروفته إي حالدان كنولنهي كلين وحايدين رجينيا النجاح والسعادة لمن يقول في حياتكم نولشين من دانك إيمانك دانك عافماتك دانك علمك دانك حريرك أمدى للذيهين دانك دقاليهين دانك وحد حلقالو أكتكتان يدين عوال بي وآتشعيشهين وشكرا لحسن استماعكم وحان آدين كم مهد علنية دقيتك وناكسن وقروح ضبضا وربنا يجعلنا في ميزان حسناتنا الله كوضع وحان هاد إذن دافع حكمة دعاذي والسلام عليكم ورحمة الله وبركاته. حكمة هذا مهم كاوحا كامدة وعبرا يسيدا نرشو مهم وغطهي هداد عبادة يإلهي كفرناشيهيسو سيدا يفرحب قفك وكانتو وحوليه الشيخ اللي من القيم الجوزية حكمة آد وقروح بضان بلا هذا ليس حكمة داس في القلب شعث لا يلمه إلا الإقبال على الله وفيه وحشة لا يزيلها إلا الأنس بالله وفيه حزن لا يذهبه إلا السرور بمعرفته وصدق معاملته وفيه قلق لا يسكنه إلا الاجتماع عليه والفرار إليه وفيه نيران حسنات لا يطفئها إلا الرضا بأمره ونهيه وقضائه ومعانقة الصبر على ذلك إلى وقت لقائه وفيه فاقة لا يسدها إلا محبته والإنابة إليه ودوام ذكره وصدق الإخلاص له ولو أعطي الدنيا وما فيها لم تسد تلك الفاقة أبدا. وعلي في القلب شعث قلبي وحكتره كرتد لا يلمه وحسكو كيني كره إلا الإقبال على الله عد سكو كيني كرتد ما أركو إلا إن وقفك إليها قابل مويان حقي سقاته وفيه وحشة علو دريمية وحباب ينكر علو النماسو إله إنو هشب وحو دريمية مرق وحد تكسين كره إله إنو قفو قرته وحو دريمية ولول وحد تشين كره إله إنو عرر وحو دريمية إش الله يتقي كلاي البضان وحد تشين كره إنو إله أمر كسيو وقدر رالك النوض إنو دلقاتو أتكيسو صبره وحو دريمية باهي وحد بوحين كره باهي ده قفو إله إنو تشعر الله بتوي تقريسي حسيس سلا دائمه إله إنو داعد ونوض هدي الدنيا ضدن لسي يقفكنا أهرنتها باهي ده مزولين كرتو حكاها ليا شيخ مركب وحوي سيدا حدان إيمان لهذه نفتح ذو فرحان ونقوم كرتاوي ألا بذكر الله تضمين القلوب دعا ذان أيضون أسان برامج كوردحي سكو حسني ووحن ري كنوز من أعدية الرسول كايدا دعا ذا نبيق عليه الصلاة والسلام دعا ذان وحن نبيق عليه الصلاة والسلام نوبريا وحوي قفك مسلم كهو مركو نولي هاي كربو يولول يمروغو يوحمل توصنين وهو نولش كهليسان لموال سيدا دراد ديدو ودعاء الدوضة وقه وحاصلاً استرس ده أما مرق ده أما والول ده أما يوحي لها المالة نبي يوحي لي عليه الصلاة والسلام ما أصاب أحداً قط قفكم الدعضه هم استرس أما وحن كربقنا وصمادة ونغانا يولول ولا حزن مرقكم الدعضه وفقها لمركة أجراد هذي تاكو قد دعضه أو أتهدر أنتو وفقها لمركة أجراد اللهم إني عبدك أدونك أجيبانا ابن عبدك أدونك أجيبكي سيبانا ابن أمتك أدونت على أمه ذي وانا ناصيتي بيدك فودي إذا إمامك كي أرنت إذا قعنت هذا كشرت ماض في حكمك حكمك هو يوفلي عدل في قضاءك وحد يوحكمته جستس عدالة يقطعه وحد لك مكاني أسألك وح إلهك ودسني بكل اسم هو لك سميت به نفسه مقع كستو نفطك مقعودي
أو علمته أحد من خلقك، أما أد برتي قف خلقك كمذا، أو أنزلته في كتابك أما قرآنك أقصد سكتشره، أو استأثرت به في علم الغيب عندك أما أذو أد كلغا دورته عن أغي. أنت سألو حكوي ديستي وحن كوي دي سنية أن تجعل القرآن قرآنك أنا كدكتو ربيع قلبي، قلبي يقول حكا قبوب وكدقو وكن نور ونور صدري يلابتي افتنكر يو جلاء حزني، هل كاسف عود غيسو يو جلاء حزني مرقتي إذا كانت كفيدو يو ذهاب همي وجلاء حزني مرقتي إذا كانت كفيدو يو ذهاب همي ولو الكلمات أكو تكسيسو مرك حزني وسادنس همنا وستريس. نبي وحي عليه الصلاة والسلام قفك هدو صار له إلا هدو يقف ساير هدو أذهب الله إلهي وحي التكسين يا هم ولو الكيسي ستريس has gone وحزنه مربتي ساد نسكن واكو ديس وأبدله حقوق بدلا مكانه ماش هاس ولو الكي يمربت حقوق بدليا فرجا فرج بقوق بدليا. فقيل يا رسول الله ألا نتعلم أصحاب تحدين موانا برنين، فقال رسول الله صلى الله عليه وسلم بلى اسكدا إنا برنا ينبغي وحا حبانه في عنا اسبر لمن سمعها قفكي مغلى أن يتعلمها إنه برت. حديثك وحور إمام أحمد وابن حبان والطبراني في الكبير والبزاري في مسنده والحاكم أبو يعلى وابن شيبة في مصنفه والسحاوي الإمام الألباني في صحيح ترغيب وترهيب.